ندیر قوم دا حق تھا بینجو اس کا لگو مربتو اگر سمیو وزیر و خدکو لا ملا دا غا خان دا بلچن مدالے دا لینو کو قتل کپدو کو مصبرے کی دلائے خدا کو مترکی کی دلائے دو کو دو کے خاور تچیر چک قسمت اور بدلہ والا ایسا ہے خندن با پدو کو خدو یو انا سے شہر نسکے چتا سو فخر پروکو شوقین سڑے نہیں ہے کمر درے دل آئی الیکشن تھا شوق پہ میں چور وقت بدرے دل آئے تدی کام مشوری کول دا صرف دا نه ده چې ووټ واخله لاړ سا کام مشوری دا ده چې راځي لکه څرنګه ګډ پنجاب سیند بلوچستان چې شور اپا خدای چې کوم یا کوزیر د خلک به کله لاس ټپه یا کله مې سر نیسي یا کله خواګانې راکوي یا کله سیلفیګانې وباسي دا مینه پیدا کول دي کام په زړه چې روزگار مواقع گردئی لکی زیلے چھ پارک نستا اے دیتا زیلے چھ خلق لبتا خورونا داری ری تو کاروبار دکان رسائی گنڈئی تا کار دوگو بدوشانو گنکپانو جوارگرو او دا چرس پیروشو دا دی صدی باب دا کام دا مشروع ملنے کار دا ولہذا کام تا پچار دا پیسے والے سے کم ہے میں نے سی ایم پی ایسی کھلے تھے وہ رومن لی پیسے ہم کیا گل ہے بھائی دا مرش تو بہت کرٹ تنا سکا ریس وہ اسکولان جوڑ کر گیا رہے ہیلتھ یونٹیں جوڑے کری دول سڑکوں لگا کرٹ زیرے پر آگیا سٹوڑ سکا خل کو پختہ گیس کارخانے وہ لگا بولا ابھی بیٹھا رو سے گیس ہوا تو یہ کا خرک کا سینہ خوئے نکڑا در تا مرسل تائی میری تین پی ایک کمزور ہے دا تا قیادت انتخاب غلط تھا اور وہ پینجگرے کی سوتا کامی کی سوتا چکر مروہ سے بیٹھا نی اخٹک وزیر یو جے کے غلو ادا سو جڑو چھ کور ردی سے نہیں ہوتا لے اخدے تا حق بوئی تا ترقی تا وسائل بخوئی نل کرک دا حال دا خٹو کو غیرت ہوتا اخرے کام تنوشر ضرورتی انشاءاللہ نور سلیم خان اما بدر تمخ چیو دیدو گھر دونو حقوق کو اصول لپارا